مدرسۃ الامتیاز کے یوٹیوب چینل سے عربی سیکھو۔ اس اسلامک یوٹیوب چینل کو سبسکرائب کرو، ویڈیوز کو دوسروں تک شیئر کرو۔ عربک نمبرز عربک نمبرز السلام علیکم۔ مدرسۃ الامتیاز کے عربک اسباق سبق نمبر 17۔ الاعداد الاعداد اعداد نمبر واحد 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 ایک، اثنانی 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 دو، ثلاثۃ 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 تین، اربعۃ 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 چار، خمسۃ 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 پانچ، ستۃ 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 چھ، سبعۃ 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 سات، ثمانیۃ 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 آٹھ، تسعۃ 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 نو، عشرۃ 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 دس۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم۔ مدرسۃ الامتیاز کے عربک اسباق سبق نمبر 18۔ الاعداد الاعداد اعداد نمبر احد عشر احد عشر احد عشر 11، اثنا عشر اثنا عشر اثنا عشر 12، ثلاثة عشر ثلاثة عشر ثلاثة عشر 13، اربعة عشر اربعة عشر اربعة عشر 14، خمسة عشر خمسة عشر خمسة عشر 15، ستة عشر ستة عشر ستة عشر 16، سبعة عشر سبعة عشر سبعة عشر 17، ثمانية عشر ثمانية عشر ثمانية عشر 18، تسعة عشر تسعة عشر تسعة عشر 19، عشرون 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 20۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم۔ مدرسۃ الامتیاز کے عربک اسباق سبق نمبر 19۔ الاعداد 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 اعداد نمبر واحد وعشرون واحد وعشرون 21، اثنان وعشرون اثنان وعشرون 22، ثلاثة وعشرون ثلاثة وعشرون 23، اربعة وعشرون اربعة وعشرون 24، خمسة وعشرون خمسة وعشرون 25، ستة وعشرون ستة وعشرون 26، سبعة وعشرون سبعة وعشرون 27، ثمانية وعشرون ثمانية وعشرون 28، تسعة وعشرون تسعة وعشرون 29، ثلاثون ثلاثون 30۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ مدرسۃ الامتیاز کے عربک اسباق سبق نمبر 20۔ الاعداد الاعداد اعداد نمبر اربعون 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 40، خمسون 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 50، ستون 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 60، سبعون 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 70، ثمانون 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 80، تسعون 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 90۔ یہاں جس طرح 21 سے 29 تک پڑھا گیا تھا اسی طرح 31 سے 99 تک پڑھا جائے گا۔ واحد و ثلاثون واحد و ثلاثون 31، اثنان و سبعون اثنان و سبعون 42، خمسة و ثمانون خمسة و ثمانون 85، ثمانية وتسعون ثمانية وتسعون 98، تسعة وتسعون تسعة وتسعون 99۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔